فرنسية. Aujourd'hui, on se retrouve dans une nouvelle vidéo sur notre chaîne. أولا قبل كل شيء إن كنت من متتبعي هذه القناة فأهلا بك، وإن كنت تشاهد فيديو في هذه القناة لأول مرة وترى أنها تستحق الدعم، لا تبخل علينا بدعمنا بلايك، شير، اشتراك، تعليق ونشر الفيديو مع أصدقائك في وسائل التواصل الاجتماعي لكي تعم الفائدة. اليوم درس جديد وهو الدرس الثاني من سلسلة تعليم القراءة والنطق بالشكل الصحيح. الدرس الأول ستجدونه إن لم تشاهدوه ستجدونه في صندوق الوصف أو la barre d'infos. Le plan de notre cours aujourd'hui, on va commencer d'abord par comment prononcer أو كيف ننطق les voyelles, les consonnes et les accents sur les lettres. إذن سنبدأ بلي فويل أو الحروف الصامتة، كيف تنطق مع حروف أخرى وحالات التي تنطق فيها بشكل غير المعتاد، les consonnes أيضا les accents sur les lettres الذي يشكل المشكل أو المشكل الذي يواجهه العديد من التلاميذ هو les accents sur les lettres، وسأشرحه بالتدقيق في هذا الدرس إن شاء الله. On commence les voyelles. D'abord, on va commencer par la lettre A et O. قلت أولا سنبدأ بالحرف avion. avion. assiette. avion هي طائرة باللغة العربية. assiette صحن. wagon. wagon هي عربة أو مقطورة. أن عندما يكون لدينا هنا أكسون فوق لا لتر أ لا يطرأ أي تغيير على نطق الكلمة أو على نطق الحرف. بانان. غدي. بانان هو الموز، غدي هو الفجل، وهنا لا تنطق لا لتر اس كما قلنا. أما بالنسبة لا لتر أو لدينا هنا كيمونو. كيمونو. يويو. بيروكي. هنا كي. كولون يو او تي تنطق كي، وهذا يسمى بلي جروب فوكاليك، وسأتكلم عنهم في الدرس الموالي. لدينا هنا فانتام. فانتوم شبح. أورانج. أورانج كذلك والمثال بالنسبة لأو إن كانت فوقه أكسون لا يطرأ عليه أي تغيير في النطق. كاروت. كاروت جزر. on passe à la voyelle I et U. U. نبدأ ب I. Igloo. Igloo court. Hibou. Hibou. O avec U ça prononce OU. Hippocampe. Hippocampe. Libellule. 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 île. île هي جزيرة. ني. ني هنا لا تنطق الدي وهو العش. كيوي. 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 On passe à la voyelle U. On a U. U. Uniforme. Uniforme وهي البدلة الموحدة. لون لدينا هنا لون لا ننطق أو
قلت لأنها تمثل السكون في اللغة العربية. لون قمر باللغة العربية. بلوم بلوم وهو الريشة. توليب توليب وهي نوع من أنواع الزهور. هنا لدينا jupe G avec U ça prononce jupe هي تنورة. pull mur بالنسبة لمور لا تنطق لذلك نقول mur حائط. la lettre ou la voyelle E أعيدوا معي من فضلكم لأنني ألاحظ أن العديد من التلاميذ الذي أقابلهم لديهم مشكل في la lettre ou la voyelle E U et I. لدينا هنا cheval cerise كرز. grenouille fenêtre كرز grenouille هو ضفدع. fenêtre هي نافذة. on passe. je tends on poule دجاجة. table navire سفينة. ce et escalier. من هنا نستنتج أن la lettre E لديها 3 أشكال أو 3 أنواع مختلفة تنطق بهم. إذا كانت في وسط الكلمة تنطق مثلا لدينا هنا C avec E تنطق ce. كذلك المثال بالنسبة لgrenouille RE تنطق R FE تنطق FE GE تنطق G. أما الحالة الثانية وهي عندما تكون في آخر الكلمة لا تنطق تمثل السكون في اللغة العربية مثل poule table navire. لا نقول navire non navire. أما الحالة الثالثة وهي تكون في الحروف الصغيرة التي تتكون الكلمات الصغيرة التي تتكون من حرفين أو 3 مثل هذا ce هو اسم إشارة ce. والحالة الرابعة وهي الحالة التي يكون فيها E في أول الكلمة تنطق A مثل في هذه الحالة escalier. قلت أن لا لتر Y لديها طريقة تنطق على طريقتان. الأولى أنها تنطق كلا لتر I. مثلا لدينا هنا مثال ستيلو un cycliste. بالنسبة للقواعد التي نطبقها ومتى نقرأ Y و I ستجدونها في الدرس الأول تفاديا للتكرار. un cycliste وهو قائد دراجة un cycliste. Y هنا تنطق كلا لتر I تماما. un pyjama le rythme هو النظام. un mystère هو شيء يعني مخفي أو لغز. une pyramide هرم pyramide.
un tricliste. Un tricliste, ça veut dire هي الدراجة التي لديها 3 عجلات عفوا. نمر. crayon. هنا تنطق Y كي باللغة العربية. Une frayeur. Essayer, c'est le verbe essayer, c'est un verbe de premier groupe. Il se termine par ER et ER, on la prononce comme E. Donc on ne dit pas essayer, non, essayer. Une voyelle. Essayer هو فعل يحاول. J'essaye de faire quelque chose, ça veut dire أنا أحاول أن أفعل شيء. Un royaume هي مملكة. Un paysage أو مشهد. Un voyage. Passons aux consonnes. أنهينا مع les voyelles. الآن سأقوم بشرح كيفية نطق les consonnes. تفاديا لطول الفيديو أو طول السلسلة، فقط سأشرح الحروف التي نواجه فيها مشاكل، التي تنطق وتقرأ بالطريقة الغير المعتادة. أما الحروف التي تنطق بالطريقة المعتادة فسأشرحها مع قراءة النصوص والجمل التي سنقرأهم في الدروس الآتية إن شاء الله وبحول الله. نبدأ. La lettre C من بين les consonnes التي نواجه فيهم مشاكل، أنها تارة تنطق ك سي وتارة أخرى تنطق ك. الآن سأشرح متى تنطق لا لتر ك كما في الصورة، وتعمدت أن أحط لكم صور لكي تروا الطريقة التي تنطق فيها، يعني كيف ننطق بشفاهنا، كيف نجسد النطق بفمنا. وهنا لدينا la lettre C avec la voyelle A, on la prononce K. La lettre C avec la voyelle O, on la prononce Ko. La lettre C et la voyelle U, on la prononce Q. أمثلة لدينا هنا كان. وقلت أن عندما يكون لدينا لا دوبل كونسون أو لا كونسون مزدوجة، مثلا هنا إن، نشد لأنها بمثابة الشدة في اللغة الفرنسية. كان وهو العكاز. لا كاروت. لا كاروت. double T, la carotte. On ne prononce pas la lettre E لأنها تتواجد في نهاية الكلمة، وقلت أن les voyelles لا تنطق في نهاية، جميع les voyelles تنطق في نهاية الكلمة إلا E، وفي بعض الحالات تنطق كالكلمات الصغيرة مثل ce. Passons. Un carré. Carotte, ça veut dire جزر باللغة العربية. Un carré. مربع. La caméra. La caméra. Le colis. هنا S لا تنطق ونسميها la consonne muette. الحرف الساكت لا ينطق. Un canapé. أريكة. Le colis, ça te dire هو الطرد باللغة العربية. Un canapé. De la colle. De avec E ça prononce de. L avec A ça prononce la. Colle. De la colle هي اللصاق باللغة العربية. On va lire ensemble cette phrase. سنقرأ هذه الجملة معا. M avec A ça prononce ma. Co.
copine pin. هنا لو لم تكن E ستقرأ copain لأن I avec N ça prononce un. Ma copine colorie à côté de Coralie. Ma copine colorait à côté de Coralie. الآن la lettre C عندما تنطق S تنطق كلا lettre S. لدينا هنا C avec E, avec I, avec Y et avec E accent E. هنا تنطق se, si, سي, c'est. أمثلة cible. C'est avec I, ça prononce si. B avec L, bl. Cible. La cime. La cime. La cime هي القمة. نقول la cime des montagnes هي قمم الجبال. Une pousse. Une pousse. Plutôt une puce. Une puce. puce لديها معنيين مختلفين باللغة العربية فعلى حسب الجملة. puce تعني شريحة صغيرة يعني مثلا puce إلكترونيك هي شريحة إلكترونية مثل شريحة الهاتف. وأيضا نقول puce على حشرة صغيرة أو برغوث صغير. le pouce هو الإبهام. le pince هنا لو لم تكن سي ستنطق pins ولكن لدينا لا كونسون سي لذلك نطقناها pince. des cymbales لا ننطق اس لأنها تمثل السكون. اس لا ننطقها لأنها فقط هنا تمثل علامة الجمع. la marque de pluriel. la police الشرطة. une séance de cinéma. Une séance de cinéma. le carapace de la tortue. Le carapace de la tortue. وقوقعة السلحفاة. On passe. هنا la lettre S. La consonne S عندما تنطق Z وتنطق la consonne Z تنطق la lettre S عندما تكون وسط deux voyelles يعني تكون la voyelle S et une autre voyelle. لدينا هنا مثال rose. هنا لدينا la voyelle O et la voyelle E لذلك S نطقناها Z. ولكن إن كانت لدينا لا دوبل كونسون إذن أن تكون لدينا دوبل اس ستنطق غوس. ولكن رغم أنها توجد وسط دو فويل ولكن هنا لا توجد لا دوبل كونسون لذلك سننطقها غوز. هنا لدينا اس وسط لا فويل A إلى فويل E وهنا أيضا اس وسط لا فويل A إلى فويل I. هنا سننطقها از وهنا ازي. هنايا لدينا la lettre ou la consonne S وسط la voyelle E et U. وهنا S وسط la voyelle O et A.
سننطق هنا أزي أزو et osa osu osa. On passe aux exemples. un هنا N نخرجها من الأنف. un vase vase V avec A ça prononce va z لأنها أتت وسط deux voyelles A et E. vase. la fusée هنا E لا تنطق E في آخر الكلمة. la fusée هو الصاروخ. une cerise كرز. un لاحظوا معي وأعيدوا معي نطق الكلمات لأن العديد منكم لديهم مشكل في النطق، والنطق يعني سهل جدا. un musée un musée. ce trésor R avec E accent ça prononce ré. trésor. هذا الكنز. le magasin I avec N ça prononce un. le magasin de chemise. هنا لا ننطق S لأنها فقط la marque de pluriel. chemise. محل ملابس. magasin de chemise. نقرأ هذه الجملة. je vous présente ركزوا معي جيدا. présente لا نقول présente non. présente mon cousin et ma cousine. mon cousin et ma cousine. والفرق هنا أنها IN à la fin تنطق un cousin، ولكن هنا لدينا E à la fin لذلك نطقناها cousine. donc الجملة باللغة العربية يعني je هي أنا أقدم لكم ابن عمي أو ابن خالي نفس الشيء mon cousin. و هي إيه ما cousine ابنة عمي أو ابنة خالي. on passe. هنا S تنطق S يعني لا تنطق Z ولا شيء آخر. هنا تنطق S عندما يكون أمامها la voyelle I la voyelle E accent E la voyelle E la voyelle U O et A. تنطق سي لا تنطق زي لأنها قلنا أن اس تنطق زد إن كانت وسط دو فويل وهنا اس في بداية الكلمة ذلك تنطق سي سي سو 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 سا. exemple zéro لا ننطق ب أن قلنا أن أغلب الكلمات أو أغلب لي كونسونيات الحروف الساكتة تكون في آخر الكلمة. لا سالاد سلطة. لا ركزوا معي في أكسون لأنه العديد منكم يواجه مشكل في هذا الحرف ليس إي ولا إيه. لا سيري عندما نريد أن ننطق إي كأننا نبتسم إي. لا سيري هي السلسلة. du tissu
du tissu. هنا deux S لذلك نطقناها S. tissu الثوب. une tasse. لم نقل un لأن هنا لدينا E لذلك نطقناها une tasse. tasse. la pâtisserie. ça a deux. samedi. Sarah va sortir avec sa mère. الآن نمر إلى آخر بارتي أو آخر جزء في درسنا اليوم، وهو les accents sur les lettres. وهو يشكل مشكل كبير عند البعض منكم أنه لا يعرف كيف ينطق l'accent aigu، كيف ينطق l'accent grave، متى، لماذا نقوم بوضع l'accent على الحروف. سأشرح كل هذا في هذا الجزء الأخير. أتمنى أن يكون شرح مبسط. لدينا أولا l'accent grave تكون فقط على A E و U وتكون مائلة إلى اليمين. accent aigu تكون فقط على ال E فقط. et l'accent circonflexe تكون على جميع les voyelles ما عدا Y. ولدينا أيضا le tilde وهي على هذا الشكل، و le tréma. بالنسبة le tréma تشكل تغيير، وضع le tréma تشكل تغيير فقط في النطق. par exemple maïs لدينا maïs تكتب M-A-I avec tréma et S. normalement عندما سنقرأ بالقراءة العادية هي ميس، ولكن عندما وضعنا تخيمة على إي أصبح تي، لذلك نقول مايس. نبدأ بشرح كل أكسون على حدة. أولا l'accent grave النبرة الرخيمة، وهي التي تكون فوق A و E و U. بداية بأ. A لا تغير أي شيء في نطقها، يعني A avec accent et A sans accent نفس الشيء، ولكن تغير في المنطق أو في فهم معنى الأ، لأن A بلا accent c'est le verbe avoir au présent، وفعل ملكية في الحاضر، وهو مصرف. il est conjugué au troisième personne du singulier soit masculin soit féminin. سأعطيكم مثال للتوضيح أكثر. مثلا هنا لدينا il a une pomme. هنا a تمثل le verbe avoir مصرف في الحاضر مع الضمير المنفصل il اللي هو باللغة العربية هو. سأشرح الجملة باللغة العربية. تعني هو يملك تفاحة. A sans accent بلا accent، أو elle a une pomme هي تملك تفاحة. أما عن A avec accent grave c'est une préposition. هنا تكون فعل avoir le verbe avoir conjugué au présent فعل الملكية مصرف في الحاضر، وهنا c'est une préposition أو أداة جر. عندما نضع النبرة l'accent grave على A تصبح préposition، وهي تارة يكون معناها هو نحو أو في أو إلى آخره. مثلا سأعطيكم مثال جملة je vais à l'école. سأذهب à l'école إلى المدرسة.
ولا je vais voyager à Paris. سأسافر إلى باريس. هنا تمثل la préposition أو أداة الجر. إن شاء الله وبحول الله سأقوم بإعداد فيديو خاص على الفرق ما بين avec accent و sans accent. أما بالنسبة ل أو ل هنا نفرق ما بين avec accent et sans accent عندما تكون مع أو. par exemple ou لأن ou avec accent هو c'est un adverbe et ou sans accent مثلا سأعطي مثال عندما أقول tu veux manger du pain ou du lait par exemple يعني ou de choix يعني الاختيار. هذا هو الفرق في المعنى. للتعرف أكثر على الفرق ما بين الحروف التي تكتب عليها لاكسون والحروف التي لا تكتب عليها لاكسون سأعد فيديوهات إن شاء الله في المستقبل تعالج هذا الموضوع لأنه سيساعدكم كثيرا في معالجة مشكل الأورثوغراف أو الإملاء. نمر هنا لاكسون غراف عندما تكتب على أو وهي يكون لا توناليتي أو النبرة ديال لاكسون تكون مطولة par exemple père والخط يكون مائل إلى اليمين père والأب prière صلاة obèse. أما عن l'accent circonflexe وهي التي تكون على les autres voyelles ما عدا y فهي لا تشكل فرقا شاسع عكس l'accent aigu والaccent grave. l'accent circonflexe تسمى أيضا l'accent du souvenir أو l'accent chapeau لتواجد chapeau لأن الأكسون هنا تشبه القبعة. لدينا هنا hôpital la tête et شجرة البلوط chêne. الآن سنتعرف على l'accent aigu أو النبرة الحادة وهي التي يعني الكثير من الناس لا يفرقون بينها وبين l'accent grave. l'accent aigu l'accent تكون مائلة إلى اليسار عكس l'accent grave ويكون نبرتها قصيرة لا تكون مثل l'accent grave. l'accent grave يكون نبرتها تكون ولكن l'accent aigu تكون فقط مثلا été صيف la télé la télévision تلفاز le blé أو هو الشعير أو القمح le blé يعني ستفرقون فقط بين l'accent aigu و l'accent grave. هي التي تشكل عائق بالنسبة للمبتدئين. النبرة الحادة أو l'accent aigu تكون لا توناليتي ديالها تكون فقط قصيرة ولكن عكس l'accent grave لا توناليتي طويلة père. وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن يعجبكم وإن أعجبكم لا تبخلوا علينا باللايك ونشر الفيديو مع أصدقائكم لكي تعم الفائدة إن شاء الله.